موسے ڈھلے دے گھر کنے۔ اے جیڑھے ڳئے نہ جتاما مارے نے، نہ ݙٹھے نے۔ ہݨ غلام رسول وݙا بندہ، سݨدے ہوسو۔ او ہݨ آہدا پئے بھیݨ بھرو، اڄ کوئی چھݨ چھݨی پئے ڳئی تھی، جو نہ سوور ماری سے، نہ سوور دیاں زیارتاں کیتے سے۔ آؤ میں ٹٻے تے ٻہنداں، وارے تے آؤ، میکوں لنڈ ݙکھالو، میں تہاکوں فتح ݙیاں۔ او فتح، سارے دھیو ڈرو گودے تے ڈرو ناند بیت مریندا۔ سارے ایویں منجلے کریندے ݙکھلیندے، سارے کتاؤ حمزیاݨی آ، دیو وارث دے کھمبے جیڑھا، ونڄ ویندا بھلا۔ ایویں ولا تھیا کھڑا۔ اوں کھالے دے وچ ونڄ اݙو، نوا نوسڑا کر، بلکہ بیل دی پھوک ݙے تے ایہو جیڑھا دی جیویں زور آلی جاہ دی پابی ہوندی ہے، ݙو ترے ادھے چ والن تھی، ایویں اٹھال تاں نکلے۔ میں ٻدھی دا تاں اٹھال تے کیوں نکالیا؟ ایں آپ آکھیا میں گودے کوں اٹھی تے ملدا۔ چھوہریں دی چٹی آئی، ولا چھوہر چھوہر دی چرائی کیتی ہے۔ 12 لکھ چٹی رکھی کھڑن۔ خیر محمد خان اتاں ونڄ پونے، آپا تے چانجے۔ چھوہر ای چانجا اتوں تلو والا۔ خیر محمد خان جو ڳئے۔ بھیݨ بھرو، اے ظلم کیتی کھڑو دھیجو تو، اے 12 لکھ دھیجو تو افورڈ بھرا کر سڳدے، دھیجو تو اوندی مالی مدد کرو۔ اے کوئی کیا، کوئی مسئلہ ہی کائنی، دھیجو آپا دے بھرا لوک ہووے۔ دھیجو تو چوٹی بالا دے کراڑ میں کوئی ادھا ہے، میں تے نہ ہی نہیں کیتا۔ ساݙے کول چانڈا کوئی کائنی۔ بھائی یار، تے تو ہووے بھاویں نہ۔ بھائی، او سدھ باٹی انہاں دی ایمان دی ڳالھ ہے۔ او سارے چانجے میرے یار، میں چھوٹا ہوندا ہم، جو قلندریں کوں ٹپدا ہم، یکا میرا سر کھا ونڄن۔ آمدنی زیادہ نر ڄمیندا۔ میں دی گرا بندہ بیکار ہاں، میں زیادہ یکا میرا سر کھادی کھڑو۔ او اڄ منشیانو آپ ایمان دی دھاری دی ݙسو جیڑھے تہاݙے زیادہ چمکے ہوئے ہو۔ میں ایویں ڳݨݨ ٻیٹھے ہوں، بھی ایمان مسیت تے ٻیٹھوں۔ او ہݨ اپݨے ݙسیندے ٻیٹھن، 11:30 وڄے بیل آن پڑے، ساݙے آمدنی 19 چتو چانجے نے 21۔ جی کتنی مار کاؤں ݙو کنے، میں ݙو کنے وڄے پئے۔ سویرے 14 دا ٹپسے۔ گانا دھمکیا گیا نہیں۔ افغانی تو بھی آدھی بھی میں۔ بلوچے دا بنا کٹی میں، بنا نکلی۔ او یار۔ دادا، اے برڑا ہے۔ اے مرے مٹھے دی مدوے۔ واللہ دا۔ یار۔ آخر پھٹی جرا چاڑی آئی وی۔ نہ، نہ، پھٹانے نہیں گئے، بس کس تھوڑی نال نال ودوں۔ اے تے گل بھائی، کیا پتہ تلاوڑے فرق آ۔ سارے تو 19 تارے تو دی مصلیٰ پڑھے نے آ۔ دُپھاں کیڑھے مہینے کڈھدی ہے؟ سݨا۔ ہاں؟ نماز پڑھی آسی۔ خدا نا، او نماز آخر ہے، سݨے توں بھی۔ او دی خدا نا میں کوئی درائی تے دیو پکڑی پئے۔ کٹیا ہی میں نے، کھر سواں کیتے نے، مہربان ہن بھاویں ٹھڈی دھار دے ہن، ݙتا چھوڑ نے۔ او ہک یار آ اڳوں ونڄ دھان ݙتی سی، حال ونڄ ݙتے سی۔ او میں درائی آلی جاہ تے پکڑی پیا، جتی، کپڑا، سارے ویگر اتھیں سٹ آیاں۔ جو غربت دے زمانے ہوندے ہن، ملدی کشے نہ ہئی۔ توں ونڄ میݙی ہوں یارݨ گودی کوں آکھ، میکوں اے چیزاں گھنوا ݙے، اوہ چیزاں توں میں کٹھے ودے رہندوں۔ میں وینداں ولا، میکوں کھل سواں کریسن، رات تیکوں ولوڑے نے پرویں۔ اونگے ونڄ ذرا مسیت دے نال نلکا کھڑی، اتھی پاݨی بھرݨ آندی ہے ݙوپہریں کوں۔ میری اے سنیہے ونڄ ݙے۔ میں پچھے کوئی راہ کر ویساں۔ پیشیں آلی نماز دے بہانے تے جیلے پاݨی بھرݨ آئی ہے، پریں کوئی ݙیہدے ودے ہن، ݙیہدے ودے ہن۔ کولوں دی او سݨدا کوئی کائنا ودا۔ کہیں ہے والا کار ݙیکھا۔ پاݨی بھرݨ خود آندے سنیہے نماز دے روپ ہے ݙتن۔ پاݨی بھرݨ خود آندے سنیہے جیویں انہاں نال گزری ہے۔ خدا پیارا واسطے خدا دا، ایہا میری جتی گلوارے، رات میکوں پکڑے نے تیرے بھرا چھنکو، یعنی چوتے مرچاں دے وہ جو کے مار کھا تو گھر آ کے دھی کوں یہاں رول ویسوں۔ واسطے خدا دا، خدا پیارا جیویں تھیوی میری جتی گلوارے، تیرے راہ تے میں سدن دی سنگت سٹی ہے، بھراواں مدت دا ودی آ گئی۔ اوندے نال میں یاری نہیں لئی، میں ہک دفعہ اونوں ݙٹھا، میں کہیا توں پئی امدی انہاں دی دھی کوں نہ لڳے دی۔ میں تباہ تھی ڳیا، واسطے خدا دا جیویں تھی ڳیا، میری جتی گلوارے۔ تیری تو خدا دا قہر لڳے، اساں یاری سمجھو تے تیری تو خدا دا قہر لڳے۔ چور کوں پکڑے سی، بھلا چور کوں۔ حاجی غلام علی امدانی جیندا ہوندا، امدانی، امدانی ہن۔ ولا اذانے دے ویلے حاجی کنے ڳئے۔ حاجی صاحبا، رتوکا چور وٹھی تے سے۔ او یہ گھر ٻدھی ٻیٹھے، ہݨ کینے کیتے وے؟ کٹ جھانبھی کیتے سے، منتاں کیتے سے، دھی چو تھاݨے ݙو منہ نہ کرنا، ککان تھی چھوڑ ݙتے۔ بھیݨ چو تو ہݨ لن کمانا جو چو۔ تھاݨے ݙو، تھاݨے کوں برفے نے ݙیندی چو۔ ترکلا جو لیا تھاݨے چور۔ جاؤ نے جلیبیاں لا چاں جا، بھون ویسے ہݨ بݨائی ٻیٹھے۔ کٹ جھانبھی کیتے تے منتاں کیتے تے تھاݨے ݙو منہ نہ کرنا، ککان تھی چھوڑ ݙتے۔ شیلک بلا لڳ شاہ۔ ہاں۔